جان اتفرق شاشة ملنے کی طرح مجھ سے وہ پل بھر نہیں ملتا، ملنے کی طرح مجھ سے وہ پل بھر نہیں ملتا، دل اس سے ملا جس سے مقدر نہیں ملتا۔ ملنے کی طرح مجھ سے وہ پل بھر نہیں ملتا، دل اس سے ملا جس سے مقدر نہیں ملتا۔ شہر میں کس سے سخن رکھیے کدھر کو چلیے، شہر میں کس سے سخن رکھیے کدھر کو چلیے، اتنی تنہائی تو گھر میں بھی ہے گھر کو چلیے۔ شہر میں کس سے سخن رکھیے کدھر کو چلیے، اتنی تنہائی تو گھر میں بھی ہے گھر کو چلیے۔ پہلا سا حال پہلی سی وحشت نہیں رہی، پہلا سا حال پہلی سی وحشت نہیں رہی، شاید کہ تیرے ہجر کی عادت نہیں رہی۔ پہلا سا حال پہلی سی وحشت نہیں رہی، شاید کہ تیرے ہجر کی عادت نہیں رہی۔ شہروں میں ایک شہر میرے رت جگوں کا شہر، شہروں میں ایک شہر میرے رت جگوں کا شہر، کوچے تو کیا دلوں ہی میں وسعت نہیں رہی۔ شہروں میں ایک شہر میرے رت جگوں کا شہر، کوچے تو کیا دلوں ہی میں وسعت نہیں رہی۔ لوگوں میں میرے لوگ وہ دلداریوں کے لوگ، لوگوں میں میرے لوگ وہ دلداریوں کے لوگ، بچھڑے تو دور دور رقابت نہیں رہی۔ شاموں میں ایک شام وہ آوارگی کی شام، شاموں میں ایک شام وہ آوارگی کی شام، اب نیم و دریچوں کی حسرت نہیں رہی۔ شاموں میں ایک شام وہ آوارگی کی شام، اب نیم و دریچوں کی حسرت نہیں رہی۔ راتوں میں ایک رات میرے گھر کی چاند رات، راتوں میں ایک رات میرے گھر کی چاند رات، آنگن کو چاندنی کی ضرورت نہیں رہی۔ راہوں میں ایک راہ وہ گھر لوٹنے کی راہ، راہوں میں ایک راہ وہ گھر لوٹنے کی راہ، ٹھہرے کسی جگہ وہ طبیعت نہیں رہی۔ یادوں میں ایک یاد کوئی دل شکن سی یاد، یادوں میں ایک یاد کوئی دل شکن سی یاد، وہ یاد اب کہاں ہے کہ فرصت نہیں رہی۔ خوابوں میں ایک خواب تیری ہمرہی کا خواب، خوابوں میں ایک خواب تیری ہمرہی کا خواب، اب تجھ کو دیکھنے کی بھی صورت نہیں رہی۔ رنگوں میں ایک رنگ تیری سادگی کا رنگ، رنگوں میں ایک رنگ تیری سادگی کا رنگ، ایسی ہوا چلی کہ وہ رنگت نہیں رہی۔ رنگوں میں ایک رنگ تیری سادگی کا رنگ، ایسی ہوا چلی کہ وہ رنگت نہیں رہی۔ یاروں میں ایک یار وہ عیاریوں کا یار، یاروں میں ایک یار وہ عیاریوں کا یار، ملنا نہیں رہا تو شکایت نہیں رہی۔ سناٹا بولتا ہے صدا مت لگا نصیر،
सन्नाटा बोलता है सदा मत लगा नसीर, आवाज रह गई है समात नहीं रही। दो चार वो हम सफर था मगर उससे हम नवाई न थी। वो हम सफर था मगर उससे हम नवाई न थी कि धूप छाओं का आलम रहा जुदाई न थी। मोहब्बतों का सफर इस तरह भी गुजरा था, मोहब्बतों का सफर इस तरह भी गुजरा था, शकस्ता दिल थे मुसाफिर शकस्ता पाई न थी। मोहब्बतों का सफर इस तरह भी गुजरा था, शकस्ता दिल थे मुसाफिर शकस्ता पाई न थी। कभी ये हाल के दोनों में यक दिली थी बहुत, कभी ये हाल के दोनों में यक दिली थी बहुत, कभी ये मरहला जैसे कि आशनाई न थी। कभी ये मरहला कभी ये हाल के दोनों में यक दिली थी बहुत, कभी ये मरहला जैसे कि आशनाई न थी। ना अपना रंज ना औरों का दुख न तेरा मलाल, ना अपना रंज ना औरों का दुख न तेरा मलाल, शबे फिराक कभी हमने यूं गंवाई न थी। ना अपना रंज ना औरों का दुख न तेरा मलाल, शबे फिराक कभी हमने यूं गंवाई न थी। अदावतें थीं तगाफुल था रंजिशें थी मगर, अदावतें थीं तगाफुल था रंजिशें थी मगर, बिछड़ने वाले में सब कुछ था बेवफाई न थी। अदावतें थीं तगाफुल था रंजिशें थी मगर, बिछड़ने वाले में सब कुछ था बेवफाई न थी। बिछड़ते वक्त उन आँखों में थी हमारी गजल, बिछड़ते वक्त उन आँखों में थी हमारी गजल, गजल भी वो जो किसी को अभी सुनाई न थी। बिछड़ते वक्त उन आँखों में थी हमारी गजल, गजल भी वो जो किसी को अभी सुनाई न थी। अजीब होती है राहे सुखन भी देख नसीर, वहाँ भी आ गए आखिर जहाँ रसाई न थी।